السلام علیکم واجہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ واجہ ڈاڈے وشے برابر۔ خیریت ہے، شر وشے، ٹھیک ٹھاک۔ وشے۔ واجہ بنند۔ بیا واجہ، بیا، بیا، بیا۔ بیا، بیا، واجہ، بیا۔ یا اللہ، مدد۔ واجہ دگہ حال احوال کن بارے۔ الحمدللہ، الحمدللہ۔ دگہ خیریت ہے، شر وشے۔ شکر اللہ کا، تو حال تو واجہ گار ہے، گندگ نہ بے۔ شر منی جاگہ و ہمشی۔ ہاں۔ ترا کہ اللہ تعالی توفیق دا تو کائے وتی مہربانی، اگہ نہ ما ہمشی ایوک تہنا یا بیت کو نشتگوں۔ اچھا، تہنا یہ نشتگے۔ ہاں، تو بارے یار تو گپی تو کائے تو۔ گپے آؤ، آؤ چی منی فون یا ارجنٹے۔ ہاں۔ ما پاد اتکوں شتوں لوگا۔ بلی۔ ما قصہ یار گائے تا نا۔ ہاں، تو یہ جہان سر قصے کہ تب مردم بدن چو کرنے، کہاں کرنے۔ ہاؤ، منی بدکاری سر قصہ میں جانا گائے تا، منی فون ارجنٹے نا۔ ہاؤ، تو ہر چکو عجیب قصے کہ اللہ تعالی چو مردم رکھی۔ ہاں۔ ہاؤ، ہمیشہ حیران چون کی باری۔ گڑا دلگوش کن۔ بلی۔ گڑا تاں واجہ قصہ ایوڑا ہے نا۔ یک مردکارے نشتگا۔ ہاں۔ دگہ یکے است کہ ریاست نشت۔ چی سلام دا، واس نندی کرے۔ چی وجہ تو جیڑگا ہے، پریشان ہے، چیا؟ چی من گوں بلائیں واقعہ بوتا۔ کہ چونے واقعہ بوتا؟ آ دومی گوشی کہ من دنیا تو اللہ پاک گپتا پیش داشت۔ گوشی چہ تو؟ گوشی انچو کہ من ڈنا داتکاں سیر و تفریح ءَ، یک دورے ءَ، آ کہ من جوان بوتگاں، سیر۔ گڑا اے مردکا گوشی، ہاں۔ گوشی آ ٹیم من جوان بوتگاں۔ ہاں۔ ما شتگاں مچکدگا سیر و تفریح ءَ۔ ہاں۔ سیر و تفریح ءَ شتگاں، ما اود ءَ یک جنین چک بیتا، مچکدگا سیر و تفریح کنگانی۔ گڑا جنین چک منا دوست بوتا۔ ما شتگاں یک کرا بدکاری ءَ راضی بوتا، راضی نہ بوتا۔ گڑا نوں ما زور زبردستی کتا آئی گوما۔ زور زبردستی کتا، وقت گوزان، گوزان، گوزان۔ گڑا وقت گوزان بو، گوزان بو۔ آ جنک سیر بی، منی ہم سیر بو کو۔ ہاں۔ اللہ پاک آ جنک یک مردی چکی دا۔ ہاں۔ منا یک جنی چکی داتے۔ ہما جنی کہ من گون گڑبڑ کتا۔ آؤ، ہما جنک ہم سور بو۔ ہاں۔ آ جنک جو اللہ پاک یک مردی چکی دا۔ ہاں۔ منا اللہ پاک یک جنی چکی دا۔ ہاں۔ پدا ہما وقت پدا دوبارہ آت۔ ہمے مچکدگئے توکا، ہاں۔ ہمے مچکدگئے توکا ہما جنک بچک اتک و منی چک بدکار کت۔ اللہ۔ منی چک گوں زبردستی کتی، زور زبردستی کتی، منی چک گوں بدکاری کتی۔ ہاں۔ پدا چک منی گریوان پیداکی لوگا ماتے کرا۔ گوشی، اماں بیا، پلانیا منی گوما اے وڑ، اے وڑ کتا۔ گوشی، شریں تئی پت ءَ حال دے گڑا۔ وتی پت ءَ حال دنتے، پت گڑا چی گوشی؟ ہاں۔ پت گوشی، پریشان مبو۔ جنا وتی گوشی۔ منی جندے۔ آؤ۔ گوشی، پریشان مبو، اے درو منی جندے کرتوتا۔ اے من کار وت کتا، اللہ پاک من دنیا تو گپت کو پیش داشتا۔ ما ہمے واسطہ جیڑگ و پریشان کہ اللہ پاک من دنیا تو پیش داشتا گپتا۔ تئی زانے کئے جاں، تئی قصہ و ہنگا، تئی قصہ و راستی من گوشی دگہ وڑی۔ بلے تئی قصہ را ہنگا دگہ بلکہ کتابی توکا نے، منی کہ من واقعہ بیان کنی، یہ عجیبی نے۔ ہاں۔ اے آ کتاب توکا ایں، اے وابانی مانا کنوکیں مردے ہاں، اشی نام امام ابن سیرین رحمت اللہ تعالی۔ امام ابن سیرین رحمت اللہ تعالی علیہ اشی نام ایں۔ اے یک واقعہ بیان کن، اے وابانی معنی ازاں۔ نو ایشی دے یک مردمے کہ گوشی، ما یا وابے دیتا، منی وابا معنی کن، بیان کن، پرما ما وابا ترا گوشی، تو تعبیر کن، منا گوش باریں۔ بلے واجہ۔ گوشی تو چہ وابے دیتا؟ ہمے تئی گپے مطابق، یعنی اللہ تعالی چوش بی، ایشی معنی ہمیش ایں۔ ہاں۔ گوشی تو چہ وابے دیتا؟ گوشی بلے، ما یہ وابا دیتا کہ ہمے واب گندو گوشگا ایں۔ ہاں۔ گوشی ما یہ وابا دیتا کہ منی ہمسایگا را کبوترے ہا، کبوتر زانے کپوت۔ ہاں، کپوت۔ ہمے کپوتا ما زوری نو، ادا بالانی پروشی، اودا چوشی کنی، اودا گمیشی لیبا اوں، بشرا ما دست پونڈا اوں، وڑ وڑ کنگا اوں۔ ہمے وابانی معنی کنوک ابن سیرین، ہاں، کہ رحمت اللہ تعالی علیہ کہ وابا دلگوش کنگا کہ نو لوٹی کہ معنی کنی۔ گوشی توبہ، استغفر اللہ، اے چونی وابے کہ تو دیتا؟ ہاں۔ ہمے مرد گوشگا ایں۔ ہاں۔ گوشی واجہ تنی وتی واب پورا نہیں۔ ہاں۔ تو واب کپ انگا چنڈ بچتا۔ ہاں۔ گوشی بگو، دیما چونے؟ گوشی بلے، منی جندارا یک، منی لوگ توکا، ہاں، دیوالے، منی ہمے دیوالا یک گرابے آتکا، سیاہیں گرابے چو بوتی گمی سنٹا، ہاں، چو جنگا انتے۔ بلے۔ ہمے وابانی معنی کنو گوشن، اللہ، چو جلدی جلدی زو زو بیرے گرگ۔ ہاں۔ ہمے واب گندو گوشگا ایں۔ واجہ چی گزارا؟ گوشی بلے، تئی واب ءِ معنی ایش ایں کہ تو کہ گوں وتی ہمساہگا، وتی ہمساہگ ءِ کبوترا، سرینے چوش کنگے چی مانے چی بے بلائی ہے، نعوذ باللہ، تو وتی ہمسائگے عزت خلاف کنگے۔ یعنی ہما گپ کہ تو جتا۔ ہاں۔ او یہ کہ تو گشے کہ سیاہیں گرابے منی دیوالا چو ٹنگ جنگا ایں، اشی معنی اش تئی جندار یک نوکری ہا کہ آ پدا ہما تئی ہمساہگے بیرا گرگا ایں، تئی جنکا چی کرگا ایں۔ ہاں۔ اب تو سمجھے۔ ہاں۔ یعنی اللہ تعالیٰ چو زودگی۔ پہ ہمے خاطرا اردو والا یک شعرے جا، شی جیسی کرنی ویسی بھرنی۔ جیسی کرنی ویسی بھرنی۔ ہاں۔ نہ مانے کر کے دیکھ۔ ہاں۔ جنت بھی ہے، دوزخ بھی ہے، نہ مانے مر کے دیکھ۔ اے چہ عبرت ءِ گپ۔ عبرت ءِ گپ، ہاں۔ بلے ما کہ عبرت نہ زوری۔ ہاں۔ ما نوں ہمے سمجھیں کہ ما دگہ جرویں گڑبڑی کارے کناں، بس مئے دل وش بوگ ءَ، ما نزاناں کہ وامی مارا دئیگی، ہمے امروز ءَ دئیگی۔ و یک انچیں حدیثے وست، اگرچہ حدیث ءَ را باز مردم ضعیف گوشتا، بلے اگر ضعیف نہیں بھی فضائل توکا ہمانے بیان ہی کنتے کہ نبی علیہ الصلوۃ والسلام فرمائے کہ اگہ یک مردمے گوں دگریا نعوذ باللہ برو زنا ءِ کارے بکن، گناہی جواب لازم زنا بی، اگرچہ آرا جنک و بچک و ایشو ہما بی، دیوال توکا یکے بے وتی مساں بریچی، بہرحال وڑی بی گونی جواب اللہ گیپتے۔ چہ اینو درا قرآن و حدیث تمام پرتا بیان کو، واقعی ہمے گپ ہوئے تئی، ما درا پریشان، اللہ تعالیٰ تمام آنا جنین تا مردین اللہ تعالیٰ وت وتی عزت حفاظت کنگے توفیق بدن۔ جی تو گپ تو کہتے۔ تو انگو مسلمانی امت ءَ یک میسج دیگ لوٹے چیزے؟ اے وہی میسج کہ من تو دا کہ ما ہمے گپ جنیں کہ بابا، اے وام ایشرا مکنے، 5 منٹ وشی واسطہ وتی عزت ءَ وت تباہ مکنے۔ ہنی خیر اے شات بی کہ ما وتی جنین ءَ گوں دگہ یکے خدا نخواستہ بگندی۔ تو کہ دگہ یکے عزت ءَ چارے، تی چارگ بی، اے یقینی اللہ و اللہ رسول ءَ کہ گوشتہ یقینی بی ہمے وڑ۔ ما مسلمان ایں، مارا باید ایمان بہ بی کہ ما اے گڑبڑیں کارا کہ نعوذ باللہ کنیں، گوں ما ہمیش بی، ما وترا یک نیمگا غیرتی گوشیں۔ ہاں۔ و اے چونیں غیرتے کہ ما سرپدیں کہ ما اے کارا کناں، پد ایشی جواب مارا وتی مات و گوارانی حسابا دئیگی کپی، جنک و بچکانی حسابا دئیگی کپی، و ما پرواہ نہ کنیں۔ گڑا بزاں مارا غیرت نعوذ باللہ نی۔ چلو ٹھیک ہے، واجہ تئی دیوان وشیں۔ دیوان و تو وش کرتگ ات قربانو۔ ما نوں پاد کائیں رویں۔ او کہ تو کاروبار والے مردمے، ما و فارغیں۔ تو فارغیں، آؤ۔ جی ہاں۔ بس شکریہ تئی باز باز۔ شر واجہ وشیں گڑا۔ وش تو اللہ باہوٹ۔ جی، امان اللہ گڑا۔ دعا تو کو یاد ہم۔ تو ہم تو مسافر دعا قبول با۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سفر بارے کجا تک بی میں۔ اللہ۔